بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. الحمدللہ، اینو نن مسجد مشعر الحرام اور مزدلفہ نا زیارت کن بسنن، ہرا کہ میدان عرفات اور منیٰ نا درمیان ٹی ءُ۔ حجاج کرام 8 تاریخ آ ذوالحج نا مکہ مکرمہ غان منیٰ نا خیمہ غاتیا بریرہ۔ 8 تاریخ نا دے و 9 تاریخ نا نن ہنداڑے منیٰ ٹی قیام کیرہ۔ ذوالحج نا 9 تاریخ آ منیٰ غان عرفات کن حاجیک روانہ مریرہ، ہرا کہ حج انا رکن اعظم ءِ، بھلا رکن ءِ۔ تمامی دے میدان عرفات اٹی اللہ نا ذکر و اذکار کیرہ۔ دے کی ہلنگ آن پد عرفات نا میدان آن روانہ مریرہ مزدلفہ نا طرفا۔ حجاج کرام ہرا وخت آ مزدلفہ ءِ سر مسر تو مغرب و عشاء ءِ اوار خوانیرہ۔ اوکان پد تمامی نن اللہ تعالیٰ نا ذکر و اذکار کیرہ۔ مزدلفہ ٹی رہینگ واجب ءِ۔ ہر کس رہینگتو مزدلفہ ٹی اوڑا دم اس تمک، یعنی اودے ہیٹ اس یا میل اس اودے تڑوئی تمک۔ اور شیطان تیکن خل ہندا مزدلفہ غان ہرفوئی ءِ۔ دا حج انا سلسلہ حضرت آدم علیہ السلام آن شروع ءِ۔ اولیکو وار حضرت آدم علیہ السلام 9 ذوالحج آ عرفات نا میدان آ قیام کرے اور اوکان پد شام آ مزدلفہ ٹی بس قیام کرے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی میدان عرفات آ قیام فرمائفے، اوکان پد میدان عرفات آن تینا ڈاچی آ سوار مس۔ حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ ءِ تینا خیر آن سوار کرے۔ ہرا وخت آ کہ مزدلفہ غا سر مسر، مغرب و عشاء ءِ اوار خوانار۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مزدلفہ ٹی مسجد مشعر الحرام نا دے کی ہلینگ نا طرفا قیام کرے۔ اینو پگہ ہندا جاگہ غا شاہی محل اس جوڑ ءِ۔ ہندا مزدلفہ ٹی سہب انا نماز آن پد نبی کریم صلی اللہ علیہ وسلم دعا کرے۔ دعا غان پد بشخندہ کرے، یعنی مچ مخا۔ تو حضرت ابوبکر صدیق اور حضرت عمر فاروق رضی اللہ عنہما پاریر کہ یا رسول اللہ، اللہ کے ہمیشہ ہندن مخہ، اے اللہ نا رسول، انتس نے مخفے؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائفے، عرفات نا میدان آ تمامی امت کن دعا کریٹ تو تمامی دعا تے کنا اللہ تعالیٰ قبول کرے، الا ظالم نا باروٹ دعا قبول متو۔ داڑے مزدلفہ ٹی ای پاریٹ، یا اللہ، مظلوم ءِ تینا طرفان ہیت ءِ راضی کر اور ظالم نا ہم بخشش ءِ کر۔ تو اللہ تعالیٰ ہمو دعا ءِ عرفات ٹی قبول کتو، مزدلفہ ٹی قبول کرے تہ۔ ہرا وخت آ کہ اللہ نا دشمن ابلیس، شیطان، دا گڑا ءِ خنا تینا زی آ مشت شاغسا، مشت شاغسا نرسا ہنا۔ تو ہرا وخت آ شیطان نا دا حالت ءِ ای خناٹ تو کنے مخنگ ہلک۔ مزدلفہ غان نبی کریم صلی اللہ علیہ وسلم تینا ڈاچی آ سوار مس۔ حضرت فضل بن عباس رضی اللہ عنہما ءِ تینا خیر آن سوار کرے۔ منیٰ ءِ سر مس تو رمی کرے۔ اوکان پد نبی کریم صلی اللہ علیہ وسلم قربانی نا جاگہ غا ہنا۔ 100 ہچ آن 63 ہچ ءِ تا تینٹ تڑے اور باقی ہچ آتے حضرت علی رضی اللہ عنہ نا حوالہ کرے۔ حجاج کرام ذوالحج نا 10 تاریخ آ فجر نا نماز ءِ ہندا مزدلفہ ٹی ادا کیرہ، اوکان پد شیطان تے خل خلنگ کن منیٰ نا طرفا روانہ مریرہ۔ منیٰ غا سر مسر، اولیکو وار بھلا شیطان ءِ ہفت خل خلیرہ۔ اوکان پد قربانی کیرہ، قربانی آن پد کاٹم ءِ کوٹ کیرہ، اوکان پد منیٰ ٹی قیام کیرہ۔ ذوالحج نا 11میکو دے آ زوال آن پد ہر مسٹ انگا شیطان تے ہفت ہفت خل خلیرہ، لیکن اولیکو وار چنکا شیطان ءِ ہفت خل خلیرہ، اوکان پد درمیان والا شیطان ءِ ہفت خل خلیرہ، اور اوکان پد بھلا شیطان ءِ ہفت خل خلیرہ۔ 12میکو تاریخ آ ہندا ترتیب اٹ ہر مسٹ انگا شیطان تے ہفت ہفت خل خلوئی ءِ۔ دا شیطان ءِ خل خلنگ حج انا واجبات آتیٹی شامل ءِ۔ دا خاطران حضرت ابراہیم علیہ السلام آ ہندا مسہ جاگہ غا شیطان ظاہر مس تو حضرت ابراہیم علیہ السلام ہر وار شیطان ءِ ہفت ہفت خل خلک تہ۔ دا ابراہیم علیہ السلام نا سنت ءِ، قیامت اسکان ہر حاجی ءِ دا عمل کروئی ءِ۔ اگر کس اس شیطان تے خل خلتو تو اوڑا دم اس واجب مریک۔ حجاج کرام ءِ ہندا مسہ دے نا تہٹی طواف زیارت کروئی ءِ۔ طواف زیارت ہمودے پارہ، دا مسہ دے نا تہٹی بیت اللہ شریف نا طواف و صفا مروہ کروئی ءِ تہ۔ دا ہم حج انا فرائض آتیٹی شامل ءِ۔ اگر کس اس کتو تو حج تہ مفک۔ منا ٹی چنکا شیطان نا رہی آ مسجد خیف واقع ءِ۔ اونا مختصر تاریخ دادے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور اکثر انبیاک دا مسجد ٹی نماز خوانانو۔ پین روایت اس ارے کہ 70 یا 72 انبیاء نا قبر مبارک آک ہندا مسجد خیف نا ارد گرد ٹی موجود ءُ۔ اینو کنتون اوار کنا سنگت آک مولانا مراد بخش صاحب محمد حسنی، حاجی محمد زادہ سواتی صاحب، مولانا عبدالغفور کلوئی صاحب، حاجی عثمان علی صاحب اور حاجی عبداللہ خان کھوسو صاحب ءِ۔